وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ قبلہ، کتنا ݙینہہ تھی ڳئن، یاد نہیں وے کیتا۔ سوہݨا، کوئی ناراضگیاں ہوون تاں او ݙساؤ، کوئی ساݙے کول غلطی تھئی ہووے تاں او ݙساؤ۔ اتنا ݙینہہ تھی ڳئن، تہاݙا فون وی نہیں آیا، تہاݙا میسج وی نہیں آیا، اساں انتظار دے اندر رہ ڳئے ہیں۔ سوہݨا، اتنا ݙینہہ کتھاں مصروف رہ ڳئے وے، فون وی نہیں وے کیتا چا، میسج وی نہیں آیا۔ سوہݨا، لاپرواہیاں ہن۔ میݙا بھرا، میݙا چن، میݙا ماہی، میݙی ہک ڳالھ تاں من۔ اے تاں ݙسا جو توں کہیں پریشانی دے وچ ہاویں یا توں کہیں مصیبت دے وچ ہاویں۔ سوہݨا، توں حکم تاں کر، اساں تیݙیاں پریشانیاں دور کر ݙیوں، اساں تیݙیاں مصیبتاں دور کر ݙیوں۔ توں بھراویں کوں یاد تاں کیتا کر، توں سڄݨیں کوں یاد تاں کیتا کر، ولا ݙیکھ تاں سہی، توں بھراویں کوں ازما تاں سہی، ولا تیکوں پتہ چلسی جو بھرا کم آندے کیویں ہن۔ او توں ساݙے نال رابطہ تاں کر، تیں تاں رابطے کرݨے چھوڑ ݙتن، تیں تاں رابطے وی مکا ݙتن۔ اوئے سڄݨا، بھراویں دے نال رابطے کریندن، بھراویں دے نال تعلق رکھیندن، بھراویں دے نال تعلق ہووݨے چاہیدن۔ سڄݨا، تیں تاں بھراویں کوں بھلا ݙتے، تیں تاں بھراویں دے نال رابطے وی نہیں کیتے۔ سوہݨا، اگر تیݙے دل وچ بھراویں دی محبت ہووے ہا، اگر تیݙے دل وچ بھراویں دا پیار ہووے ہا، اگر توں بھراویں دے نال عقیدت رکھیندا ہوویں ہا، توں بھراویں کوں بھلیں نہ ہا۔ تیݙا فون وی آوے ہا، تیݙی کال وی آوے ہا، تیݙا میسج وی آوے ہا، تیݙا پیغام وی آوے ہا۔ او سوہݨا بھراوا، تیں تاں رابطے وی مکا چھوڑن۔ اے تاں ݙسا، کوئی ساݙے کولے غلطی تھئی ہے، کوئی ساݙے کولے کوتاہی تھئی ہووے تاں تیݙے کولے معافی منگدے ہیں، ساکوں معاف کر ݙے، پر ساݙے نال رابطے تاں رکھیا کر، پر ساݙے نال تعلق تاں رکھیا کر، پر ساݙے نال پیار تاں کیتا کر، پر ساݙے نال محبت تاں کیتی کر۔ او سوہݨا بھراوا، جیڑھا تیݙا فون نہیں آندا، جیڑھا تیݙا رابطہ نہیں تھیندا، جیڑھا توں تعلق ساݙے نال نہیں رکھیندا، ساݙے دل دے اتے چوٹ پڄدی ہے۔ اوئے سوہݨا بھراوا، تیݙے بغیر ساکوں کوئی چیز چنڳی نہیں لڳدی۔ میݙا بھراوا، ساݙے نال رابطہ رکھیا کر۔ اللہ تیکوں سلامت رکھے، اللہ تیکوں آباد رکھے، جتھ پیر ہووی اتھائیں خیر ہووی۔